الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور۔ ہما کہ ما اگاں گیشی بدییں آیاں زمین ءِ تہا، آ نماز ءَ برجاہ دارنت و زکات دینت و نیکی ءِ حکم ءَ دینت و مردماں دیر دارنت چہ بدیں کاراں و دراہیں کارانی آسر اللہ ءِ دستا انت۔ اے آیت ءِ تہا اسلامی ملکانی بنکی ہدف و مقصد بیان کنگ بتگنت کہ خلافت راشدہ و ایدگہ بازیں اسلامی حکومتانی زمانگا آیانی سرا عمل کنگ بتگ۔ گڑا تاریخ گواہ انت کہ آ پیمیں عدل و انصاف و امن و سکون و وشحالی دگہ کسا آورت نہ کتگ۔ و آ زمانگا چو کہ مسلمان سربلند و کامیاب بتگاں، تاریخ آئی ءِ درورا مثالا ہم پیش داشت نہ کنت۔ و دراہیں کارانی آسر اللہ ءِ دستا انت، بزاں چہ ہمائی ءِ حکما ہر چیز بی۔